سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم زغري 2014 شامبيون إيرترا بقنياتهم أفكار تقرير مشكلتها نتني هاجرنا زحيلن عبيت تقرادمتي ساتفو وددر نمرأي تهانتهم قنيهم معلتن كلبن كي توع خيامي موت خمز بهال ما تا معلتي دبخ بلت بروفيشنال تقرادمتي أنصارنا وشت هاجرنا نحد حدهم زكايدوم كبيت صوتا شامبيون إيرترا ناتنا البرهانة كاب إيراكار دانيال تقل هيمانوت كمون مرهاو قدس كاب MTN كمون كابدو أفريقيا زنورو ميرون تشمام متكل إيوب تسفو معوا ماري نابتود الدرك ساتفو بممتعوم نتوت صوتا مغارتي بويو بزيكا زي أوشت أهجر ببرخة يمان اتمراح أسبيكو كمون بمقصب دبساي اتمراح إيرتلوان نزود الدر عب مدولات جيرن بمتوان صوتا خاف مفلم إيو مغارت كلو خمزغل أفكار تقدر مشكلتها خقول تيوم قنيو ناي 296.4 كيلومتر وددر دما لك ساعة 10 قرن قطري بناي كبر عدم تمرق وتغفته صوتا خجمرن سكاتوتات كنا وطن حاد هون كوينو جن سليت وز خي تقدماي اي ترغبن كلها متمات كوينو تقدمتي بحبر دحر قرب كيلومترات مخادوم مس إيروكار بمخان عمتها وددر زي سلاسل زنبره ناتنا البرهانة بترير اسكاتو نقدميت قصو تونجفن أبكبا ما جحجح زنبره دقفتي بفاتصام طاعيتنا أسمرا ناطوا نترير اسكاتو ناتنا الدما بجكا دانيال زحزو عين برن بحنسب دما نقدميت قصوم تونجفو ناتنا إلا بأزان دانيال تقعيلو بحبار نتز جمرو قعزو طلوت أوعيت كقرب بدانيال قنت تقبلنا تيرخبن بزد ما تتحايز كوف كونه عباي قجل دما زف بلت أب كم زا قاطامي إتي بمسبرت مهنيات أي ساتف نيوز تبهله ما بقول طوف حاويو ناب صوتا استملسه مرها قدس ترير سكاتو مغوار توصه كبهادن ناتنايل جن كمولو ايكالن أي تصلحن مرهاو قدس سكاتو دقم حجوم بناي قدم غانتو أسبيكو أبتعت قدو صراتون صوتا بحبار قطلو أبز نبرا جيزي دقم ناتنايل برهانا نقدمي توصه حجون بدانيال تقلب ناتنايل حجون حتون أب دانيال عربة ملسقن أي رخبة متهر لخ دانيال ناتنايل ما سماي عرقن متمات نايزوم كل تقدمتي أبزو وددر قولي حتراي نزز استبهالو ناي وشت هاجر تقدمتنا ببحد خوص ويفوتونو تنورو سلطم غناي كالن اتي اب تعمت اب كرونومتر سايكل زبالاشو متكل ايوب دقيمو امناي صرغياون مشكلتا بمبلشاو ناي تجيزي غازطنيات اتزي عدلنيا تقداماي شامبيون إيرترا 2014 زبل سيامه توهبو صوتا بحباري قطرلو ابز نبر اغاطمي مبلشاو بشكلتا حجون دقيمو اب تسفم عوامريم تراي تسفم كاب صوتا زوص مسيلو كوا تراي دحيرو بزرايو حيال حبو غن دقيمون اب جروبو اتخيلي صوتا دما بمطمات دانيالن ناتنايلن هاند بتاو متقعت مرهاو قدسن متهلا اسبيكون إيرتلين سمبلن نقصله نمززم غوصو ابز كهدلو زنبره غيزي ترير سكاتو بدانيال تقل هيمانوت عباي غجله تناوصت ግን አይፋልካን ዝብል ዝመስል ናትናኤል በሐያል እስከቶ በመውጻነ ዳንኤል አርኮቦ መተህላኽ ዞም ክልተ አናብስት አዳደምቲ በመቅጻል ድማ ሻምፒዮንነት ከም ዘይትኾነሎም ፈለጡ ዓባይ ጉጅለውን ነዚ ፈሊጣ አሰልጠንተውን ነዚ መዝሚዞም ስለዚ ሓደ ብልሓት ማሃዙ ንኸድምዕሉ ዝኽእሉ ተቀዳዳማይ ናብ ቅድሚት ብምልኣኽ እቲ መተህላኽ ፕሮፌሽናት ናብ ረብሖም ክልውጥዎ ወሰኑ ኮይኑ ድማ በኮነት ናይቲ ግዜ ወደ 19 ዓመት ዝነበረ አማኑኤል ገብረዝጋብሔር አቢላ ተሬስ ካቶ ብምእታው ንምትህላኽ ዳንኤል ናትናኤልን መዝመዘት ኮይኑ ኸኣ ኤርትራውያን በአድሓኖም ዘሚካኤል አቢላ 10 አማኑኤል ብምስዓብ ሰደደቶ ዞም ክልተ ተቀዳደምቲ ናቶም ጉጅለ ብምስራት ኣብ ሓደ ግዜ ድማ ፍልዮም ናብ ሓደ ደቂቕን ፈረቓን ኣብጽሕዎ ኣይጸንሐን ኣብ ሓያል ብቕዓት ዝነበረ አማኑኤል ፀወታ ክዛዘም 16 ዙርያ ኣብ ዝተረፈሉ ንኣድሓኖም ብምግዳፍ ንበይን ተወንጨፈ ኣድሓኖም ድማ ግሩፖ ኣርክቦቶ عباي قجلة أني حاسة برابرت كتمثل بإسكاتوتات تجنقت
مقصب دبساي زغبر سكاتو نبرخت يمان حيزو ناب امانيل ابله عباي ጉጅለ ድማ ኣብ ሰለስተ ግሩፕ ተኸፈለት ኣብ ቅድሚት ኣማኒኤል ገብረ እግዚአብሔር በይኑ ኣብ ማእኸል መክሰብን በረኸትን ኣብ ድሕሪት ዓባይ ጉጅለ ብሰንበል መርሃውን ሓደ ግዜ ድማ ብክለብ ደቡብ እናተሰሓበት ንቅድሚት ዘለዎ ንምርካብ ኣብ ጻዕሪ ኣተወት መክሰብ ዝስሕባ ጉጅለ ንበረኸት ሒዙ ናብ ኣማኒኤል ኣማዕደወ ኣብ ጾታ ድማ መቐረት ዘያደ ጾታ ክዛዘም ኣስታ ሰለስተ ዙርያ ኣብ ዝተረፈሉ ግን ንደገፍቲ ኣስፔኮ ዘየቕስን ንደገፍቲ ካልኦትን ድማ ተስፋ ዝህብ በቶም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝነበሩ ጾታ ብቐጥታ ብሬድዮ ዘመሓላልፉ ዝነበሩ ጋዜጠኛታት ሃገርና ተሰምዐ ኩሉ ነቲ ጾታ በኣካልን ብሬድዮን ዝከታተሎ ዝነበረ ተዓዘብቲ ድማ ሰንበደ ንኣማኒኤል ሞራል ንምሃብ ድማ ዝተፈላለዩ ጨብጨባ ለገሱ ሞራል ተዓዘብቲ ዝሰነቀ ኣማኒኤል ዝያዳ ሞራል ብምግባር ምስ ሕማም እግሩ ብንብሽክለቱ ከም ሕሱም ረገጸ ንኣስታት ክልተ ዙርያታት ድሕሪ ምጅራር ድማ ደወል ተደወል በዝ ተተዋብዐ ኣማኒኤል መሊሱ ንሳይክሉ ከም ሕሱም ረገጸ እማ ይዕንድር ተዓዘብቲ ይጭድሩ ንመክሰብን በረኸትን ዘርከበት ጉጅለ ናብ ኣማኒኤል ትህንደድ ናይ መወዳእታ ኪሎሜትራት እንደገፍቲ ኣረበጸት ኣማኒኤል ምጭባት በርጢዕዎ ከም ዘሎ ጋዜጠኛታት ብሬድዮ ሓበሩ ኣብ ከባቢ ባሕቲ መስከረም ዘሎ ተዓዛቢ ተረበጸ ትጽቢት ዓወት ኣማኒኤል ዓቐብ ማጃሕጃሕ ኮነት ንሳተ ደየብዋ ተዓዊቱ ተባህለ ኣማኒኤል ቶፕ 5 ሆቴል በጽሐ ኣማኒኤል ንኡስ ዓቐብ ማጃሕጃሕ ምድያብ ጀመረ ኣማኒኤል ካቴንኡ ኣፍኮሰ ኣማኒኤል እንተሪራ ዓቐበት ማጃሕጃሕ ስኑ ነኺሱ ደየበ ኣብ ላዕሊ ማጃሕጃሕ ዝነበረ ጋዜጠኛ ብክብ ዝበለ ድምጺ ኣማኒኤል ገብረ እግዚአብሔር ዓቐብ ማጃሕጃሕ ወዲኡ መስጊድ በጽሐ እንተዓዘብቲ ጎደና ሒዙ ምስ ገበታ ቃንዙ ይውንጨፍ ከም ዘሎ ሓበረ ባሕቲ መስከረም ዘሎ ተዓዘብቲ ብእልልታን ጨብጨባን ኣስመራ እናወጻ ድምጽ ናይ ደገፍቲ ክሳብ ጎዳኤፍ ንኣኽርያን ሰንበልን በጽሐ ኣማኒኤል ናይስ ኒየማን ጎዲፉ ናብ ጎደና ሰሐል ዘእቱ ኣማኒኤል ብገብረ ትንሳኤ ፓቸራይ ሓሊፉ ንባር ብዕድላ ንጸጋም ገዲፉ ሚስተስ ሰንጢቑ ናብ ባር ኣሮን ተሓዊሱ ብጎኒ መናድቕ ማይ ጥምቀት እናጠመተ ንፋንታይም ኒየማን ብምግዳፍ ናብ ቅጽበታ ውድድር ኣምርሕ ኢዱ ንኻልኢታት ጥራይ ሓፍ ከብል ዓቕሚ ዝረኸበ ኣማኒኤል ድማ ብሓየል ደጋፍ ኣብ ባሕቲ መስከረም ዝነበሩ ተዓዘብቲ ተሰኒዩ ንኣምላኹ ኣመስገነ ተዓወት ድማ ክሳብ ሕጂ ሓደ ታሪኽ ሰኒዳ ይርከብ እቲ ብዕድመ ዝነኣሰ ዕው ሻምፒዮን ኤርትራ ኣማኒኤል ዓወቱ ኣስተማቒሩ ተዓዘብቲ ግን ዘይተዛዘመ ስራሕ ግዲ ሃልይዎም ብወገን ቸንትሮ ምቁማት ቀጸሉ ምምጻእ ዓባይ ጉጅለ ተጸበዩ ዓባይ ጉጅለ ግና ናብ ባሕቲ መስከረም ከይተጠወየት እያ ቅጽበታ ውድድር ጀሚራ ሓያል ናይ ኣስፔኮ ተቐዳዳማይ ኣሮን ደብረጽዮን ድማ ብዘደንቕ ቅጽበታ ውድድር ንኤሪትራውያን ዮናስ ተኸስተ መክሰብ ደበሳይ ብምስዓር 10 ወዲ ጋንቱ ብምስዓብ ካልኣይ ደረጃ ሓዘ ጾታ ድማ በቲ ብዕድመ ዝነኣሰ ተቐዳዳማይ ዕው ሻምፒዮን ኤርትራ ዝብል ክብሪ ሒዙ ዘሎ ኣማኒኤል ገብረ እግዚአብሔር ተዛዘመ ኣነ እውን ዝኽርታተይ ዛዚመ ኣለኹ ተፈቲኹማ ሸር ላይክ ሳብስክራይብ ዘይምሕማቕ ብኻልእ ትሕዝቶታትና ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ